پسي لالائي لبن جي او پسي لالائي لبن جي لال احمر لڄائي لهي بيٺا دهن ۾ در دلربا کي ڄڻ عدن موتي ٺهي بيٺا. گلابي گل گلن جا ٽڙيا ليڪن ٽڙي بيٺا. او پسينو پاڪ معطر هو سوين عطر وهي بيٺا. پسينو پاڪ معطر هو سوين عطر وهي بيٺا. حسن پر حقيقت ۾ ٻڌي هٿڙا ٺهي بيٺا. حضرت يوسف جهڙا حسين بخشا نوڪر سڏائي سهي بيٺا. خود مصور ٿئي عاشق اها تصوير ڇا هوندي؟ انهيء تصوير کي سجدو، انهيء تصوير کي سجدو اها تقدير ڇا هوندي؟ اها تقدير ڇا هوندي؟ سڀئي انمول تصويرون انهيء تصوير لئه ٺاهيون. ها جوڙي جوڙ جهان جي جڏهن جوڙيائين. خاوند خاص خلق محمد مڪائين. هو ڪلمو تنهن ڪريم تي چٽو چيائين. انا مولاڪ و انت محبوبي ائين اتائين. او لکي ڏنائين. ال ٻئي سرهايون سيد کي. سڀئي انمول تصويرون انهيء تصوير لئه ٺاهيون. محبت سان ڪيل جيڪي، محبت سان ڪيل جيڪي اها تدبير ڇا هوندي؟ اها تدبير ڇا هوندي؟ خود مصور ٿئي عاشق اها تصوير ڇا هوندي؟ اها تصوير ڇا هوندي؟ مئا زندهه پڙهن ڪلما يتيمن يار جي ياري. مئا زندهه پڙهن ڪلما يتيمن يار جي ياري. ڏي دلدار دلداري هي ڏي دلدار دلداري گهڙي اڪسير ڇا هوندي؟ گهڙي اڪسير ڇا هوندي؟ خود مصور ٿئي عاشق اها تصوير ڇا هوندي؟ اها تصوير ڇا هوندي؟ هڪڙي حسن واري لئه هتي پيغ. هٿ وٺيا هيڏا، مليس محبوب کان جيڪا، مليس محبوب کان جيڪا، اها جاگير ڇا هوندي؟ خود مصور ٿئي عاشق، اها تصوير ڇا هوندي؟ انهيء تصوير کي سجدو، اها تقدير ڇا هوندي؟ اها تقدير ڇا هوندي؟ سڀئي تشبيهون گهٽ آهن، ڏيان تشبيهه مان ڪهڙي؟ ها اولا، سڀئي تشبيهون گهٽ آهن، ڏيان تشبيهه مان ڪهڙي؟ طه ياسين ۾ لالڻ، طه ياسين ۾ لالڻ، اها تفسير ڇا هوندي؟ طه ياسين ۾ لالڻ، اها تفسير ڇا هوندي؟ خود مصور ٿئي عاشق، اها تصوير ڇا هوندي؟ انهيء تصوير کي.